محبوبا پیارو آ مٹھڑو محمد آ۔ ملک ءِ ترا اوستہ محمد ءَ 12 ربیع الاول جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم مزے عقیدت و احترام پجیا ملان جیہ۔ میلاد ءِ ریلیام عاشقان رسول سویں تعدادام شریک بیہم۔ سیکورٹی ءِ سخت انتظام بیہیاں۔ جلوس جناح روڈ، گڑھی خیرو روڈ، سول اسپتال روڈ اور شاہی بازار پجیا مختلف روڈیں سرا گشت کہیا۔ میلاد ءِ ریلی ءِ قیادت مولانا عبدالمجید لاشاری، حاجی منیر قریشی، مولانا عبدالمجید جتک کنگا کتہ۔ او سجویں فضا لبیک یا رسول اللہ نعرواں شو گونجیہ۔ میلاد ءِ ریلیام تمام مذہبی جماعت، شہری او معصومیں چکاں مزیں تعدادام شرکت کیا۔ او مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ آمد مرحبا، سرکار آمد مرحبا ءِ نعرو جہنگ۔ وش نیوز، اوستہ محمد۔